او ميڪون نئين ڀلدا، او ميڏي ڀيڻ سڪينه تون ڳڻدي زخمان the تعداد. روئي روئي ته ڇا چئي ته مان نذير لهي ويا. او سڪينه هاڻي سجاد وطن تي ٿو وڃئي. او تون جو پڇندي هئين ابا نذير ڪڏهن لهندئي. او دادا رو روئاري the آگاهه واري مام روئي ڪري چئي ٿو اما زينب مان کي سڪينه جا سوال ياد ٿا اچن او جيڪا چوندي سجا. هڪڙي امام مان ٻڍي چئي ڪوڪائي سجاد مان کي ڌيء جي قبر تي وٺي هل او اها منهنجي نماڻي ڌيء او جيڪا چوندي هئي ڪڏهن وطن هلنداسين اما او ڪڏهن اصغر کي پرزو ڏينداسين ڪڏهن اڪبر کي پرزو ڏينداسين ادا ڏاڏو روئاريندي اها ڳالهه آ روئاريندي اها ڳالهه آ ڪهڙي ڳالهه ٿي روئاري آيو مولا سجاد ان جاء تي آيو. جاتي غريبن جو قبرستان هو. روايت جا جملا آهن، ڏاڍي اوکي روايت آ. مهمل بيٺا نه ها. سيڻ رباب ائين لٿي آ جيئن غازي the نه ٿا لٿو. لهي ڪري اتي آئي آ جاتي معصومه جي مزار هئي. سائين جي مزار کي هانء ٿا لاٿئي نوشاد. ائين بي بي جي مزار کي هانء ٿا لائي ڪري او چئي ٿي ڪڏهن چوندينء وطن هلنداسين. هاڻي عابد جا زنجير لهي ويا ٿي. اسان جا روئڻ واري the اها ڳالهه آ. لٽ ڪربلا مان جيڪا مولا سجاد کي ڳنڍڙي ملي، ڳنڍڙي ٿو کولي. عاليه the چئي سجاد ڇا ٿو ڳولي؟ روئي ڪري چئي ٿو او مان ڳوليان ٿو زيور، او مان سڪينه جا، او جيڪو ڇمر ويو هو لاء، او روئي روئي مون کي هئي سڪينه چوندي، او رب بابو مون ته ملائي، ادا ڏارو موڪلائي ڪري جنهن مهل سجاد هليو آ. سجاد جنهن مهل هليو نه موڪلائي ڪري چئي ٿو هاڻي سڪينه پنهنجي بابي ڏي تياري ٿي اگر ڪوئي پيغام ڏيڻو ٿي ته بابي جي لاء ڏي. غربت مان آواز آيو او وڃ اکيي عابد بابي ڪو او تيڏي سڪينه تيکو روزي وڃ اکيي عابد بابي ڪو تيکو هڻ تائين ياد ڪرندي هي وڃ آکي اي عابد بابي ڪو. ادا ڏاڏا سڪينه پيغام ڏئي ڪري ڇا ٿي چئي او جنهن ويلي آکي بابي ڪو تيکو ياد سڪينه ڪردي هي ميري ڪن زخمي ميري سر زخمي رو بابي ڪو آدي هي. ادا ڏاڏو کان پوتو مولا سجاد ڪاٿي پهتو ڪربلا جي سرزمين تي. جابر بشير کي چئي ٿو ڪير آ؟ توکي خبر ناهي جاگير جي سلطان جو حڪم آ هتان ڪوئي سوار نه لنگهي. جنهن مهل جابر چيو آ هتان ڪوئي سوار نه لنگهي، خيمي مان عاليه جو آواز آيو سجاد پڇيس ڪنهن جو حڪم آ؟ جنهن مهل جو آواز آيو ڪنهن جو حڪم آ؟ جابر چئي ٿو بسم الله الرحمٰن الرحيم. منهنجي مرشد پاڪ جو حڪم آ، او جنهن مهل حڪم جو نعرو آيو آ، علي جي ڌي چئي ٿي، او لکي واري صدقي تنهنجي حڪمن تون، او منهنجا نگران نه غازي، او ڪڏهن جهنگ هيو هيء ڪرب بلا، هاڻي آهي جاگير ڀيڻ ڀاڄي. ادا ڏاڏو جابر چئي ٿو ڪنهن جو حڪم آ؟ پڇان ٿو ڪي ڪنهن جو حڪم آ؟ ته جابر چئي ٿو مرشد عباس جو حڪم آ. مولا سجاد چئي ٿو وڃ آکي جابر گادي کون جاگير ميري اڪبر the نه حڪم چلا وي جاگير دي وچ پئي مان the ماء آدي.